صرف انو، آئندہ بھی انشاءاللہ اگر بلوچانی سرا ظلم و زوراکی گپی بھی، واللہ کہ ما وتی چاریں گپاں جنیں۔ بلوچ مئے قوم ایں۔ اللہ ءِ گپ ءَ بجن۔ تو وہ گوشے کہ شما ملا اللہ ءِ حق ءِ گپ نہ جنت۔ تو کہ گوش نداری نو منی چی قصور؟ آج تک الحمدللہ ہر معاملہ بوتا ما گپ جتا، چاہے کریمہ جنازہ بوتا، آ روچ ما گپ جتا کہ پرچہ آخر آئی حق ایں کہ جنازہ تو بلے، پرچہ تو نیلے۔ اگر حیات جنگ بوت ہم ما گپ جتا، اگر برمش ءِ مسئلہ بوتگا ہم ما گپ جتگ ات، لاپتہ افرادانی بارہ ہم ما گپ جتگ ات۔ منی خیالا چوشیں ظلم و زوراکی نہ بوتگ کہ آئی بارہ گپ نہ جتا۔ انو جو راجی مچی مسئلہ بوتگا تازہ تازہ گپ جتگ ات، بلائیں شعر و شاعری تک کتگ ات، لیکن تو کہ نہ اشکنے ترا تک سر نہ بنو، ما چون بکناں؟ سمجھتے نا، ما وتی ہرچی کہ دست رسی آ وقت تک ما بالکل گپ جنگا آیاں اور بالکل حق ءِ گپ جنگا آیاں۔ ای نہیں کہ حق ءِ گپ نہ جنگا آیاں، لیکن تو نہ اشکنے یا ترا تک سر نہ باں۔ تو گندے وازی تو دمانا تاچی نہیں، تو واز گوش دارگا تیار نہ، آخر ما چون ترا تک سر بکناں؟ ہم ہستیں کہ پکی بزرگ بیتی گوشا بیا بھی گوش دار۔ چو ما کت نہ کنیں، چو طاقت مارا نیست۔ سمجھتے نا کہ ما گوں پکا بیان تی کرا۔ تو بہرحال ای چیزا بسمجھت، نہ صرف انو، آئندہ بھی انشاءاللہ اگر بلوچانی سرا ظلم و زوراکی گپی بھی، واللہ کہ ما وتی چاریں گپاں جنیں۔ بلوچ مئے قوم ایں، بلوچ مئے راج ایں۔ ما چہ بلوچاں، بلوچ چما مئے سرزمین، مئے ناپگ ہمدا کنڈے، ما چون گپ نہ جنیں؟ یہ کوئی گپے کہ ما گپ نہ جنیں؟ بالکل ما بلوچ بارہ گپ جنیں، بالکل۔ کسی بھی چیزا بسمجھی۔ لیکن شریعت ترا یہ چیز اجازت نہ دن کہ تو اللہ رسول جست کنگ بو، واجہ ما عصبیت بارہ ترا جست کنگ لوٹیں، یعنی قوم پرستی بارہ۔ یہ قوم پرستی مارا بسمجھیں کہ ما قوم پرست، مارا وتی قوم سک دوست ہیں، ایشی توکا ما گناہگار باں۔ تو واجہ فرمائے، منا بھی وتی قوم دوست انت۔ قوم دوستی وہ شر چیزی۔ قوم محبت چی مردم گناہگار نہ بی، لیکن ہما ٹیم مردم گناہگار بی، وقتی قوم ظلم کا تو ہر ساتھ دی۔ ان تعین علی الظلم، قوم کہ ظلم کا غلط کا تو تو شر کنگا ہے۔ ای غلط ہے، قوم تی غلط کا رب گوش۔ مرچی مئے ذگری برادری آ مطلب اشیں کہ تاریخ 977 ہجری وقتے کہ آئیا وتی دین یلہ دا تو چی شر کاری کتی۔ آ ٹیم با ظاہر ہے کہ انچو علم نہ بوتا، گشوک نہ بوتا، آئیا آرام سرا اشانا وتی دین دا تو دین وتی اسلام پچ گئے تو وتی دین دا شر کاری بوتا، شر کاری نہ بوتا۔ ظاہر ہے ہمیشہ علماء عبارت را پمی واسطہ سمجھائے نا تاکہ تی آخرت بہ بنی۔ اگر تو نماز شروع کنے، وتی دینا کائے، تی آخرت بنی۔ تو گوشے نا، منا وتی آخرت منی فکر تو مکن، من وتی آخرت ہرچی بین بی بی۔ تو اللہ گوشتا کہ تئی سرائیں سر کنگ، سر لازم متر کنگ، چہ اللہ حکم خلاف کنگ نبیت۔ وما علینا الا البلاغ المبین، قرآن گوشگا انت۔ لہذا متر ضرور گوشن۔ تو ای چیز کوئی ضدی گپ نہیں کہ تو گوشے من ضد کئیں۔ سمجھتے نا، یا کہ ضد سرا گپا، نا، نا، ما ترا پہ برادری، تو مئے خاندان ہے، تو مئے مطلب راج ہے، مئے قوم ہے، ما لازم ترا نصیحت کنا۔ اور ما وتی مسلمانانا گوشاں، انو تئی مطلب شے ذگری جنازہ بی، ذگر جنازہ، شما 5 لکھ، 10 لکھ، 2 لکھ، 3 لکھ درو برو، مارا چی اعتراض؟ مارا ہچ اعتراض نہیں اگر تو وتی جنازہ مطلب وتی ذگری روت۔ نو گپ ہمیشیں کہ ما وتی مسلمانانا گوشاں کہ او مسلمان، تو وقتی کہ اللہ دین توکا ہے، محمد عربی صلی اللہ علیہ وسلم منوکے، تئی واسطہ جائز نہیں کہ تو ای کارا بکنے۔ تو مارا حق ہے کہ ما وتی نمازی نہ بگوشاں، ما نہ گوشاں کئے گوشی۔ اور مئے نمازی انت کہ یکی کہ اللہ دشمن ہے، دین دشمن ہے، مثلاً نام مسلمان ہے، پتی مسلمان، مات مسلمان، بلے آ گوشی نا ما ملا مخالفیں، خدا مخالفیں، اللہ مخالفیں، بل یارو جنازہ، مارا چی تکلیف؟ یکی کہ دین جندا نہ منی، دین اسلام دشمن، بل رو۔ بلے مئی گپا ہما مردمان جناں کہ دین محبتی است، وتی آخرت فکر است۔ آرا آیا آرا ما مگوشاں کئے گوشی؟ اچون وتی مسئلہ معلوم بیت؟ اچون زان کہ دین توکا چی گپ، چی گپ نہیں انت؟ اے دینی وڑی چیزی نہیں کہ ایشی توکا تو مطلب ایشی کہ وتی قوم پرستی توکا بیائے کہ بس ما کہ یکی قوم آں، لہذا مئے واسطہ ہر چیز جائز ہیں۔ گڑا چو گڑا مکہ مشرکین نبی کریم صلی اللہ علیہ وسلم خاندان نہ بوتا؟ یا ابو لہب اللہ رسول ناکو نہ بوتا؟ چو کہ بکنے ابو طالب حضرت علی پت اللہ رسول ناکو نہ بوتا؟ آیا اللہ رسول ابو طالب جنازہ دات؟ آیا اللہ رسول صلی اللہ علیہ وسلم آئی را جنازہ نماز وانت؟ نجاشی بادشاہ واجہ ہچ نہ بوتا۔ آ دگہ ملکے گیں کہ مسلمان کہ بوت، اللہ حال دا نجاشی وفات بوتا، اللہ رسول غائبانہ نماز جنازہ وانت۔ تو ادا ای نہیں کہ قوم سرائیں، ادا دین سرائیں۔ دین چوشی چیزی نہیں کہ تو پہ قوم پرستی سرا را بدارے۔ منی باری سجیں فوج پوریں، مطلب اش کہ وزیر اعظم و صدر مملکت و، سمجھتے نا، عاصم منیر و ہر کس کہ ہستاں، درو جنرل و کرنل درو بیایاں جنازہ یکے، ہر کوتی قبرہ و واپسی۔ سمجھتے نا، پرائی کارے کنگا چی چیز و جائز نبی۔ سمجھتے نا، یہ بلائیں بلائیں مردم شراب ورا شراب جائز بوت، بلائیں بلائیں مردم سود ورا سود جائز بوت۔